عجبیں علت۔ یک شپے چہ وپسگ ءَ پیسر آئی ءِ دل ءَ عجبیں ہیالے اتک۔ اگاں من لہتیں وگ ءُ ماسک بزوراں ءُ برے یک وگے ءُ ماسکے پر بکناں بتراں، گڑا منی تماشا بی۔ چہ وتی شگل ءِ یک رنگی ہم رکاں ءُ چہ رنگا رنگیں شگلاں وڑ وڑیں پائدہ ہم کشت کناں۔ چرے ہیال ءِ آہگ ءَ آ سک گل بو۔ وتارا سکیں عقلمندیں مردمے لیکتے ءُ دومی سباہ ءِ سرا چہ ارزبند ءَ رند بازار ءَ شت ءُ لہتیں دگہ دگہ رنگے وگ ءُ ماسکے بہا زرت۔ چرے وگ ءُ ماسکانی دست کپگ ءَ رند آئی ءِ زند ءِ نوکیں دورے بنا بو۔ ہر وہدے کہ دل ءَ لوٹت، وتی شگلی بدل کت ءُ ہر رنگیں شگلی کہ دل ءَ ہل کت، وتی دیم ءَ پر کت۔ چریشی ءَ رند آ چہ وتی شگل ءِ یک رنگی ءَ ہم رکت ءُ چہ رنگا رنگیں شگلاں وڑ وڑیں پائدہ ای ہم کشت۔ آ چونائی ءَ و پجار کاٹ ءِ کارگس ءِ یک منشی ات کہ نام ئے طارق ات۔ بلے نوں منشی طارق کمتر ءُ دگہ مستریں مردم گیشتر بو۔ برے سیٹھ وارث بو، برے ڈاکٹر نعیم بو، برے انجینئر اختر بو، برے وکیل طاہر بو ءُ برے مپتوی ریاض بوت ءُ برے ناظم ارشاد بو۔ آئی ءَ ناظم ارشاد بوگ چہ درستاں دوستر بو۔ پمیشا ہر وھدے کہ ناظم ارشاد بو، گڑا پدا تا دیر ءَ دگہ شگل ءَ بدل بوگ یا وتی جند ءِ شگل ءَ واتر کنگ آئی ءِ دل ءَ نہ بوت۔ بگندے ہمے دوستی ءِ اثر ات کہ یک رندے دو ہپتگے موکل گپت ءُ پہ دل ایمنی ناظم ارشاد ءِ شگل ءَ وھدے گوازینگ ءَ لگت۔ دوئیں ہپتگانی پورا بوگ ءَ رند گڈی شپ ءَ کہ آ وپت ءُ سباہ ءَ مھلہ پاد ات ءُ ناظم ارشاد ءِ شگل ءِ وگ ءُ ماسکے در کتاں تاکہ وتی کار ءِ سرا بروت۔ تاں اناگہ ءَ آئی ءَ مارت کہ آئی ءِ دیم گوشئے دگہ ڈول انت۔ آ گشاد گشاد ءَ مردم کدیں آدینک ءِ دیما شت ءُ اوشتات ءُ پہ گنوکی لگت گوں وتی دیم ءِ چارگ ءَ، بلے معلوم نہ انت کہ آ چونیں کزائی ءَ گپتگ ات کہ چمی گار اتنت ءُ آہانی جاگہ ءَ بس دو کسان ءُ کمروکیں ٹنگ پش کپتگ ات کہ آہانی کنٹیں رژنا آئی ءَ کلائی دیست کہ آئی ءِ دپ گار انت ءُ آئی ءِ جاگہ ءَ بس دراج بریں نشانے پش کپتہ۔ پونز گار انت ءُ آئی ءِ جاگہ ءَ بس ٹنگیں ڈوپے پش کپتہ ءُ مود گار انت ءُ آہانی جاگہ ءَ ابید چہ کٹیں سرگ ءَ دگہ ہچ پش نہ کپتگ۔ آ پہ دلپدردی، اجکئی ءُ بے بکڑی لبجگ ءَ لگے۔ اڑے، اڑے منا چے علتی ءَ گپتگ کہ منی دیم گار انت؟ بلے اپسوز کہ آئی ءِ توار ہم چہ گٹا ءُ ڈن درت نہ بوت۔